خلاص، احنا ما احناش في اليمن. صار الذي يدافع على عرضه يعتدم. سمعتوا بقصة احمد الذي دافع على عرضه وعلى اخته؟ الان عدموا عليه، حكموا عليه بالاعدام. ليش؟ لانه قتل الذي اغتصب اخته. شفتوا؟ خلاص، احنا ما احناش في اليمن، ما عبش ضابطي، ما عبش حكومه، ما عبش حاجه. وين العدل؟ يعني واحد يجي يغتصب اخته وهو ساكت، صح؟ يدافع، هذا عرضه، هذا شرفه. احنا ليش عايشين؟ عايشين على دفاع العرض وعلى ان احنا نصون ارضنا. وهذا الادمي قتل الذي اغتصب اخته، قاموا عدموه، يشتوا يعدموه. خلاص خلاص، اقسم بالله افعلوا انفتاح، لاقدوا هذا الخبر، افعلوا انفتاح وخارجونا. اما انه الواحد الذي يدافع على عرضه تعدموه، الله الله، ورب الكعبة خربت اليمن، خربت، ما له ما لا يتم تنفيذ.